في مارس 2009 يتم تقديم الكونسيبت كار كازانا للجمهور في جنيف. عام ونص من بعد في أكتوبر 2010 أول جيل من نيسان جوك يتم تقديمه رسميا. ان اس يو في تري بارتيكولير يخرج على المعتاد وعنده خصوصيات متشابهه لحتى كهرباء سوغ لو مارشي. ايفيكتيفمون نحكيو على ان اس يو في مش كيما الاخرين. علاش؟ على خاطر هنا نحكيو على كومبينيزون بين اون سبورتيف و ان اس يو في، ولا خليني نقول اون سبورتيف على ان اس يو في. الموديل الجديد ياخذ لي بروبورسيون الوسينونت بتاع اول جوك، حتى المستوى البيبان نحكيو على ان اس يو في سور الفي على دي غروند رو، والبارتي الفوقانيه بدايه من لي فيتر نوليو نحكيو على اون ليني دو كوبي من قدام التالي. هذا اللي عمل النجاح تاع نيسان جوك. نجاح زاد تعزز افيك لا دوزيام جينيراسيون بما انه نيسان حسنت في بعض الحاجات كيما ليسباس تاع البلايص التلانين، والا الكوفر نتاعنا اللي تعدى من 350 إترا ل 422 إترا وقت اللي نيسان هبطت في البلانشي تاع الكوفر. أكبر ميزة تاع نيسان جوك هي لو ديزاين. ان ديزاين تقول عليه اون اسكيز تاع ان كونسيبت كار، كل شيء في الكبير، حاجة موسكلي، حاجة ترابو، والكهرباء نتاعنا تجمع ما بين لي سوفي اي لالور سبورتيف. بالنسبه للبارتي التلانيه تاع كهربتنا نلقاو كهرباء عريضه، نلقاو دي فو امبوزون كبار، دي فو اليد، ان الغون يعطي برشا ديناميزم لكهربتنا، اون اليور سبورتيف كيما قلنا، اون لونيت اريير كي تانتي. لكن عاده سور لي اس يو في نلقاو لا لونيت اريير اي لو هايون يتواصل هو بيدو دان سول تونون. هوني لي في كهربتنا فما قسمه واضحه ما بين لا بارتي سوبيريور اي لا بارتي انفيريور اللي نلقاوها في لي فو، نلقاو في لا بارتي هذه لا ديفيرونس اي لا ليني كي كونتينيو على عرض الكهرباء. القسمة اللي ريناها بين لا بارتي سوبيريور تاع الكهرباء ولا بارتي انفيريور تتواصل دو بروفيل افيك سيت اليمون اون بيانو بلاك، وهذا يفتح الباب البيرسوناليزاسيون خاصة او نيفو دو لا كولور. نلقاو زاد اون بواني انتيغري ديسيمولي في البورتيير اريير. السقف نتاعنا مخدوم برشا اون فوليوم اون ريلييف، لكن نلقاو عجالي surdimensionné, 19 pouces, les jantes à 5 branches, le tout renforcé par les passages de roues en plastique. Le plastique يتواصل على الباد كيس الكل، هذا يعطي un côté baroudeur لكهربتنا. الاتراكسيون الكبيره في كهربتنا هي لا فاس افون نتاعنا. لو كابو مخدوم في 4 لين دو فويت اللي هما لا كونتينيتي دو في كرومي. نذكر اللي ما معناش كروم بالكل في كهربتنا ابار لا بارتي افون، وهذا يعطي قيمه اكثر. لو تو رونفورسي بار سي ليني اون بيانو بلاك، وعندنا اون كالندر كي بريونت، اون كالندر اللي تغيرت الفورما نتاعها. نذكر سور لو موديل بريسيدون لا كالندر كانت ماشيه بالعرض، هوني الي سونتري في الوسط. Les feux de jour, la nouvelle signature lumineuse qu'on retrouve d'ailleurs à la Qashqai, a un très bel effet dynamique. On a des projecteurs à LED à 3 branches, les projecteurs principaux et un bouclier Makhdoum Barsha, li هو bidou. Il entoure les anti-brouillards في l'Otani تاع الكهرباء. L'intérieur de Nissan Juke هو تواصل le design extérieur ou l'esprit de Nissan Juke justement. On a une sellerie bicolore qui est reprise pour les contreports, fait le tableau de bord ou خاصة fait les sièges baquets avec une finition en piano black. On a un écran de 8 pouces compatible Apple CarPlay ou Android Auto, un écran TFT de 4,2 pouces, un volant gainé en cuir, les différentes fonctionnalités et surtout des palettes au volant. Le cuir موجود زاد في le pommeau de vitesse, le sélecteur de mode تحت le pommeau de vitesse, وعندنا un frein à main électrique et la fonction auto hold. تحت l'écran interne, on a 3 bus d'aération, 2 bus supplémentaires à l'Imin ou à l'Issar pour une climatisation Bison. Mais l'évolution الكبيرة اللي صارت sur cette génération de Nissan Juke هما aux places arrière. ربحنا 6 سنتي في الاسباس او جامب، سنتي في لاغارد او توا. لامباتمون تعدى من 2 متر و 53 ل 2 متر و 63. كهربتنا ذكر طولها 4 متر و 21، عرضها متر و 80 وعلوها متر و 59.
أول إحساس à bord, on est bien installé. Les sièges baquets très ergonomiques, مرتاحين, يلفوا مليح. On a le volant تاعنا réglable en hauteur et en profondeur. بالنسبة للموتوريزاسيون تحت الكابو عندنا موتور essence 117 chevaux 3 cylindres 200 Nm de couple سرعة قصوى 180 km في الساعة et le 0 à 100 en 10 secondes 4. Le tout couplé à une boîte automatique à 7 rapports. Fessoukhan, on est bien assisté, bien sûr, les options habituelles, la direction assistée, limiteur de vitesse, régulateur de vitesse, la caméra 360 degrés et les تعاون برشا خاصة في les manœuvres صعب شوي. À la console centrale, on a le sélecteur de mode de conduite, on a le mode économique, le mode standard et le mode sport. بالنسبة للسيكوريتي نلقاو l'amplificateur de freinage d'urgence. عندنا بالطبيعة l'ABS, le BD, le SPZ et le contrôle de la pression des pneus. تسع سنين من بعد نيسان جوك يرجع بجيل ثاني، جيل يواصل في مفاجأة الجميع، جيل أنتي كونفورميست وكرهبة اللي عندها هوية خاصة بها غير معتادة. اس في اللي كان متوجه للشباب اليوم يتوجه للناس الكل. المشوار يتواصل بنجاح pour la deuxième génération du Nissan Juke اللي كان l'essai du jour نتاعنا في موتور سبور.